پر هن ڳالهه ٻڌي اٿو؟ اڄ مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان. منهنجي پيء جو جيڪو هٿ آ نه، اهو ايڏو ته وڏو آ، ايڏو ته وڏو آ، ايڏو ته وڏو آ. خبر اٿئي، امڙ جيڪڏهن فرمائش ڪندي اٿس نه ته مون کي مڇي پڪڙي ڏي ته هيئن پري گهر ويٺي درياهه مان مڇي پڪڙي اچي اهو ڏيندو اٿس. وري ٻڌو، وري جي چوندي اٿس نڀاڳا، مان هيئن ڇا ڪچي مڇي کائيندس ڇا؟ وري ڇا ڪندو آ منهنجو ابو؟ ابا هيئن مڇي کي کڻي سج جي مٿو رکي اتي پچائي تيار ڪري کڻي اچي اڳيون هيئن ڏيندو اٿس کاء. واهه واهه اڙي اهو ڇا ٿيو ڪجهه به ناهي اهو ته ڪجهه به ناهي اڙي توکي خبر آ منهنجي پيء جو واڙو وڏو ڪهڙو آ خبر اٿئي؟ ها ٻڌاء. ايڏو وڏو واڙو اٿئي ته ايڏو وڏو واڙو. ڪيڏو؟ ملڪ ملڪ جون مينهون ٻڪريون سڀ مال ماري پيء جي واڙي ۾ وڌندا اٿئي. چريا. ها. اڙي تان ٻئي چريا آهيو. ٻئي چريا آهيو. اڙي تان ٻنهين کي خبر ئي ڪانهي ڪا. ڪهڙي؟ اها تان خبر آ؟ منهنجي پيء جي ايڏي وڏي لٺ آ، ايڏي وڏي لٺ آ ته هتان کان وٺي هيئن آسمان تائين پڄندي آ، ايڏي وڏي منهنجي پيء جي لٺ آ. هل اڙي پورا هل، ايڏي وڏي لٺ اها رکندو پيو ڪاٿي آ ٻڌاء؟ پيڙي واري واڙي ۾ رکندو آ، ٻيو ڪاٿي رکندو آ؟ ها. ان جي پيء جي آيو آيو ڪير آ اڙي وڏي ۾ اٿو. پوليس وارو آ ڇا؟ راڙي ٻٽاڪي ڏسو نقلي هٿيار سان ٽنهي کي ڀڄائي ڇڏيم.